پڑھ لو، صلی اللہ علیک یا۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اساں کہیں حاتم توں نئیں پندے۔ کیا بات۔ اساں کہیں حاتم توں نئیں پندے، اساں ہک دربار توں پندے ہیں۔ کیڑھا دربار؟ او جئیں در دے منگتے قدسی ہن، جئیں در دے منگتے قدسی ہن، جئیں در دے منگتے قدسی ہن، آہو شاہکار توں پندے، آہو شاہکار توں پندے ہیں۔ وت وکھری بھال فقیراں تے، او غمخوار سالار توں پندے، اپݨی جان کوں ݙیندا اے، اساں رب دے یار توں پندے، اساں رب دے یار توں پندے۔ رب میرے یار کوں ݙیندا اے، اساں رب دے یار توں پندے۔ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ماشاءاللہ، جیڑھے ٻولے اللہ تہاکوں سلامت رکھے یار، جیڑھے نئیں ٻولے حضور دا۔